اوم سپارہ 14 رکو سورة الانعام اوم رکو بسم اللہ الرحمن الرحیم قل انی نہیتو اے محبوب ورتو فرمایا زمانہ کرلائے شوائے ان اعبد الذین اغدا جز عبادت وکما دا اغوی تدعون من دون اللہ جتا سے عبادت کوئی اللہ نہ علاوہ قل ورتو فرمایا لا اتبع احواءکم زتاس خواہشات پس نشمت لائے قد دوللت اذا وما انا من المہتدین پدا سی صورت کے بزبی لار شما او زب پلار والو باندے نیما قل ورتو فرمایا انی علی بجنت من ربی زخپل رب لجانب پا دلیل سرائی میں وکذبتم بی او تاسو انکار کوئی ما عندی ما تستعجلون بی ما سر نشتا آغا سچ تاسو تادی کوئی ان الحکم حکم ندی الا للہ مگر دا اللہ یقص الحق وهو خیر الفاصلین آغا حق فرمائی او لوارو نا بہتر فیصلہ کون کے قل ورتو فرمائی لو ان عندی ما تستعجلون به کچر تما خوات غشستتا سیتادی کوئی لقضی الامر بینی و بینکم ضرور با ما استاسو اخپل محض کے فیصلہ کرے وا واللہ اعلم بالظالمین اللہ خپی جنی ستمگاری وعنده مفاتیح الغیب او دخوات دا غیب و چابیانی دی لا یعلمها الا ہو دا اغو چابیانو علم نشتا مگر اغزاد تا ویعلم ما فی البر والبحر او دا علم لری دا اغا سچ پا وچا کی دی او دا اغا سچ پا دریاب کی دی وما تسقط من ورقا او نرا پریوزی ایو پانا الا یعلمها مگر دتا علم علم اخکنا ولا حبت فی ظلمات الارض ولا رتب او ندانرا پریوزی یا ندانرا پور تکیگی پا تیارو دا زمکا کے ولا رتبین اغا کلم دوی ولا یابسین آغا کوچوی الا فی کتاب مبین دا ٹول دا پروشن کتاب کی لکلی دی وہو الذی اللہ غزات یتوفاکم باللیل چھ خوب پا صورت کے تاسو باش پہ ودکی ویعلم ما جرحتم او بیا اغا باندی علم لری چھ تاسو سکوی بن نہار پورس کے ثم یبعثکم فیہ بیا بتاسو را پورتا کوی پا دے ورس کے لیقضا اجل مسمى لپارد دی چھ اغا ٹہراو شوے مدت پرشی ثم الیہ مرجعکم بیا بتاسو دا طرف دا گرزے ثم ینبئکم بیا بدے تاسو تا خبر در کی بما پاغس سرکن تم تعملون اغا سچ تاسو عملون کول